أبابيل ترميهم بحجارة من سجيل فجعلهم كعصف مأكول. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. بسم الله. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. لإيلاف قريش إيلافهم رحلة الشتاء والصيف فليعبدوا رب هذا البيت الذي أطعمهم من جوع وآمنهم من خوف. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. तमाम हाज़रीन से गुजारिश है
कि वो जलसगाह में तशरीफ़ लाएँ। अला मन ला नबिय्य बअदह, अशहदु अन ला इलाहा इल्लल्लाह वहदहु ला शरीक लह व अशहदु अन्न मुहम्मदन अब्दुहु व रसूलुहु। रब्बि इश्रह ली सदरी व यस्सिर ली अमरी वहलुल उक़दतम मिन लिसानी यफ़क़हु क़ौली। सुब्हानक ला इल्म लना इल्ला मा अल्लमतना इन्नका अंतल अलीमुल हकीम। मैं बड़े ही अदब के साथ फ़ज़ीलतुश शेख शीस नदवी हफ़िज़हुल्लाह को दावत दूँगा कि वो डाइस पर तशरीफ़ लाएँ, और इसी तरह से जनाब सैफ़ुल्लाह अली अकबरा से गुजारिश करूँगा कि वो डाइस पर तशरीफ़ लाएँ। अल्हम्दुलिल्लाह अभी दूसरी नशिस्त का आगाज़ होने जा रहा है, जिसमें तलबाए मदारिस का इल्मी मुज़ाहरा होगा, जिसमें तलबा अरबी, उर्दू, कन्नड़ ज़ुबान में तकरीर पेश करेंगे। इस नशिस्त के आगाज़ के लिए कुरान पाक की तिलावत के लिए मैं उमर बिन मज़हरुद्दीन मनेगार को दावत देता हूँ कि वो आए और कुरान पाक की तिलावत से इस बज़्म का आगाज़ करें। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। मुहतिईन मुक़निई रुऊसिहिम ला यर्तद्दु इलैहिम तर्फुहुम व अफ़इदतुहुम हवा। वअन्ज़िर अन्नास यौम यअतीहिमुल अज़ाब फयक़ूलु الذين ظلموا ربنا أخرنا إلى أجل قريب نجب دعوتك ونتبع الرسل أولم تكونوا أقسمتم من قبل ما لكم من زوال وسكنتم في مساكن الذين ظلموا أنفسهم وتبين لكم كيف فعلنا بهم وضربنا لكم الأمثال وقد مكروا مكرهم وعند الله مكرهم وإن كان مكرهم لتزول منه الجبال فلا تحسبن الله مخلف وعده رسله إن الله عزيز انتقام يوم تبدل الأرض غير الأرض والسماوات وبرزوا لله الواحد القهار وترى المجرمين يومئذ مقرنين في الأصفاد سرابيلهم من قطران وتغشى وجوههم النار ليجزي الله كل نفس ما كسبت إن الله سريع الحساب هذا بلاغ للناس وليعلموا
मैं बड़े ही अदब के साथ शेख अब्दुस्समी हफिज़हुल्लाह को दावत देता हूँ कि वो डाइस पर तशरीफ़ लाएँ। और इसी तरह से मैं शेख अब्दुल्ला हफिज़हुल्लाह को दावत देता हूँ कि वो डाइस पर तशरीफ़ लाएँ। तिलावत के लिए अरफात बिन अब्दुल मजीद मोमिन को दावत दूँगा कि वो आएँ और कुरान पाक की तिलावत पेश करें। अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। फ़ज़कुरूनी अज़कुरुकुम वश्कुरू ली वला तकफुरून। या ولنبلونكم بشيء من الخوف والجوع ونقص من الأموال والأنفس والثمرات وبشر الصابرين الذين إذا أصابتكم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون أولئك عليهم صلوات من ربهم ورحمة وأولئك هم المهتدون. صدق الله خير. इसके बाद अरबी नदम के लिए मैं ज़ैद बिन नूरुल्लाह शेख को दावत देता हूँ कि वो अरबी में नदम पेश करें। अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू। على الطريق العام أسير في نظام في الشارع النزيف أمشي على الرصيف أحترم المرور في لحظة العبور أراقب السيارة وأتبع الإشارة إشارة الحمراء تقول لا تمر إشارة الخضراء تقول أنتهر أسير للأمام أمر في سلام على الطريق العام أسير في نظام. جزاك الله خير. जज़ाक अल्लाहु खैर व अहसन अल जज़ा। उसके बाद मैं अरबी में तकरीर पेश करने के लिए उमर बिन मोहम्मद शफ़ीक़ DF को दावत देता हूँ कि वह अरबी में तकरीर पेश करें। वरहमतुल्लाहि वबरकातुह। अल्हम्दुलिल्लाहि अल्लज़ी अंज़ल अल-क़ुरआन हुदन व मौइज़तन व ज़िक्रा लिल-आलमीन वस्सलातु वस्सलामु अला अशरफिल अंबिया'i वल मुरसलीन नबीना मुहम्मदिन व अला आलिहि व सहबिहि अजमईन व मन तबिअहुम बि इहसानिन इला यौमिद्दीन। अम्मा बअद। معشر المسلمين وفقكم الله، أحب أن أذكركم أولا ما هو القرآن الكريم وما هو فضله. اعلموا رحمكم الله أن القرآن هو كلام الله الخالد البديع المتفرد المليء بالمعاني الحقة والحقائق الأبدية المعجز المنزل على عبده ورسوله محمد صلى الله عليه وسلم الهادي إلى السبيل المقيم والطريق المستقيم إلى يوم الدين المنقذ من طريق الزيغ والضلال والغي والوبال والهلاك والدمار. فيه نبأ ما قبلكم وخبر ما بعدكم. هو الفصل ليس بالهزل. من تركه من جبار قسمه الله
ومن ابتغى الهدى في غيره أضله الله. وهو حبل الله المتين، وهو الذكر الحكيم، وهو الذي لا تزيغ به الأهواء ولا تلتبس به الألسنة ولا يشبع منه العلماء ولا يخلق على كثرة الرد ولا تنقضي عجائبه. أيها الإخوة رحمكم الله، تعالوا الآن ننظر كيف يهدي القرآن في جميع شؤون الحياة ويرشد الإنسان في سائر القضايا الدينية والشرعية والاجتماعية والفكرية إرشادا تاما، ويحل المشكلات والمعضلات العويصة المعقدة التي يتحير فيها الإنسان المعاصر. يقول سبحانه وتعالى: ما فرطنا في الكتاب من شيء، ويقول: ونزلنا عليك الكتاب تبيانا لكل شيء وهدى ورحمة وبشرى للمؤمنين. وأذكر الآن أمامكم أيها الإخوة نبذة يسيرة من تعليمات القرآن وهداياته الشاملة المعجزة على سبيل المثال، كي يتجلى لكم أن القرآن يهدي البشر في شتى شؤون الحياة. ففي القضايا المالية يقول سبحانه وتعالى: يا أيها الذين آمنوا اتقوا الله وذروا ما بقي من الربا إن كنتم مؤمنين. وفي القضايا الدستورية يقول سبحانه وتعالى: وأمرهم شورى بينهم. وفي العقوبات الجنائية يقول سبحانه وتعالى: يا أيها الذين آمنوا كتب عليكم القصاص في القتلى، الحر بالحر والعبد بالعبد والأنثى بالأنثى. وفي الإعداد الحربي يقول سبحانه وتعالى: وأعدوا لهم ما استطعتم من قوة. وفي المجال الاعتقادي يقول سبحانه وتعالى: لا إكراه في الدين قد تبين الرشد من الغي. وفي المجال الوارثي يقول سبحانه وتعالى: يوصيكم الله في أولادكم للذكر مثل حظ الأنثيين. وفي المسائل الزواجية يقول سبحانه وتعالى: فانكحوا ما طاب لكم من النساء مثنى وثلاث ورباع، فإن خفتم ألا تعدلوا فواحدة أو ما ملكت أيمانكم. ويقول: وعاشروهن بالمعروف. وفي القضايا المدنية يقول سبحانه وتعالى: يا أيها الذين آمنوا لا يسخر قوم من قوم عسى أن يكونوا خيرا منهم ولا نساء من نساء عسى أن يكن خيرا منهن. وفي مجال الفكر والنظر يقول: أفلا يتدبرون القرآن أم على قلوب أقفالها. ويقول: قل انظروا ماذا في السماوات والأرض. وختاما أسأل الله سبحانه وتعالى أن يوفقني وإياكم أن نستمسك بعروته الوثقى، أنه ولي ذلك والقادر عليه. وصلى الله على النبي وسلم، وآخر دعوانا أن الحمد لله رب العالمين، والسلام عليكم ورحمة الله وبركاته. इसके बाद अब्दुल्लाह बिन मजहरुद्दीन मनेगार को दावत देता हूँ कि वो अरबी में तकरीर पेश करें। रहमतुल्लाहि व बरकातुहू। इन्नल हम्दुलिल्लाह नहमदुहु व नस्तईनुहु व नस्तगफिरुह व नऊज़ु बिल्लाहि मिन शुरूरि अनफुसिना व सय्यिआति अअमालिना मन यहदिहिल्लाहु फला मुदिल्ल लह व मन युद्लिलहु फला हादिय लह व अशहदु अन ला इलाहा इल्लल्लाह व अशहदु अन्न मुहम्मदन अब्दुहु व रसूलुहु सल्लल्लाहु अलैहि व अला अस्हाबिहि व सल्लम तस्लीमा कसीरा। अम्मा बअद, فاتقوا الله عباد الله حق التقوى، فبالتقوى تستنير البصائر والقلوب وتحط الخطايا والذنوب. أيها المسلمون، لقد من الله علينا بدين موافق للفطر القويمة والعقول السليمة، صالحا لكل مكان وزمان، جامعا بين العلم والعبادة وبين القول والعمل، لا يقبل الله من الخلائق دينا سواه، ومن يبتغي غير الإسلام دينا فلن يقبل منه وهو في الآخرة من الخاسرين. في هذا الدين كلمة من قالها صادقا من قلبه وعمل بمقتضاها دخل الجنة بلا حساب ولا عذاب. لا إله إلا الله هي أطيب الكلام وأفضل الأعمال وأعلى شعب الإيمان. من قالها حقا ارتقى إلى أرفع منازل الدين، والنطق بها لا يكفي للدخول في الإسلام، بل يجب مع ذلك أن يكون مسلما عالما بمعناها عاملا بمقتضاها من نفي الشرك وإثبات الوحدانية لله، معتقدا صحة ما تضمنه واقتضته،
وكذلك يقول النبي: والمسلم صادق في قلبه وعقيدته مستسلم لله في الحكم والأمر والشرع والقدر، لا يطلب حوائجه إلا بالله، ولا يطلب تفريج كروبه إلا منه سبحانه وتعالى. قال تعالى: وإن يمسسك الله بضر فلا كاشف له إلا هو، وإن يردك بخير فهو على كل شيء قدير. وربنا سبحانه وتعالى متصف بالسمع والبصر، ومن القدح في ألوهيته والتنقص لألوهيته أن تجعل بينك وبينه وسائط في الدعاء والمسألة، وهو القائل: ادعوني أستجب لكم. ومن كلمة الإخلاص إراقة الدماء لغير الله. قال تعالى: قل إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين لا شريك له وبذلك أمرت وأنا أول المسلمين. والطواف بالبيت العتيق عبادة متضمنة للذل والخضوع لرب البيت، وليطوفوا بالبيت العتيق. والطواف لغير الله من الأضرحة والقبور موجب للحرمان من الجنة. والحلف بالله صدقا في مواتن الحاجة، والحلف بغير الله استخفافا بجانب الباري جل وعلا. لذلك يقول النبي صلى الله عليه وسلم: من حلف بالله كفر أو أشرك. فحافظ أيها المسلم على عقيدتك، فهي أهم ما تملك وأعز ما تدخر. والشرك يطفئ نور الفطرة بتسلط الأعداء. أعوذ بالله من الشيطان الرجيم. فاستمسك بالذي أوحي إليه إنك على صراط مستقيم، وإنه لذكر لك ولقومك وسوف تسألون. بارك الله لي ولكم في القرآن العظيم، ونفعني وإياكم بذكر الحكيم، إنه تعالى جواد رحيم بر رؤوف رحيم. والسلام عليكم ورحمة الله وبركاته. इसके बाद एक नन्हे से तालिब इल्म हमदान बिन मुमताज़ सुकरी अरबी में तकरीर पेश करेंगे। दावत देता हूँ कि वो आए और अरबी में तकरीर पेश करें। अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुह। अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन वस्सलातु वस्सलामु अला अशरफिल अंबिया'i वल मुरसलीन व अला आलिहि व सहबिहि अजमईन। अम्मा बाद। رئيس الحفل الكريم وإخوانه في الدين، أريد أن أخطب أمامكم خطبة وجيزة مختصرة حول موضوع منزلة الصلاة من الدين. عن عبد الله بن عمر رضي الله عنهما عن رسول الله صلى الله عليه وسلم قال: بني الإسلام على 5: شهادة أن لا إله إلا الله وأن محمد رسول الله، وإقام الصلاة، وإيتاء الزكاة، وصوم رمضان، وحج البيت. متفق عليه. أتعرف من هذه الحديث أن الصلاة الركن الثاني من أركان الإسلام 5. تعالوا نتعرف على ثمرات المحافظة على الصلاة. عن أبي هريرة رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم يقول: أرأيتم لو أن نهرا بباب أحدكم يغتسل منه كل يوم 5 مرات هل يبقى من درنه شيء؟ قالوا: لا يبقى من درنه شيء. قال: فذلك مثل الصلوات ال5 يمحو الله بهن الخطايا. أتعرف من هذا الحديث أن محافظة الصلاة مغفرة الخطايا. ما الفائدة على ثمرات المحافظة على الصلاة؟ أنها سبب لدخول الجنة، يرفع الله بهن الدرجات، يمحو الله بهن الخطايا. والثاني نتعرف على أهمية التبكير إلى الصلاة. عن عائشة رضي الله عنهما قالت: كان يكون تعني النبي صلى الله عليه وسلم في مهنة أهله، تعني في خدمة أهله، فإذا حضرت الصلاة خرج إلى الصلاة. والثاني عن أبي هريرة رضي الله عنه قال رسول الله صلى الله عليه وسلم:
قال لو تعلمون ما في الصف المقدم لكانت قرعة. هناك نقطتين. النقطة الأولى كان بشر بن الحسن رحمه الله يقال له الصفي لأنه كان يلزم في الصف الأول في مسجد البصرة 50 سنة. سبحان الله. والنقطة الثانية وكان إبراهيم بن ميمون المروزي رحمه الله وكان يعمل في الصياغة والذهب والفضة وكان إذا رفع المطرقة وسمع الأذان لم يردها. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين والسلام عليكم ورحمة الله وبركاته. इसके बाद अली बिन मोहम्मद शफीक डीएफ को दावत देता हूँ कि वो आए और अरबी में नज़म पेश करें। अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुह। किताबुल्लाहि अहयाना व बित्तौहीद औसाना फफी कुरआनिना नूरुन युज़ीउ ज़लाम दुनियाना सिवल कुरआन ला नरजू शरीअतुहु लना नहजू वफ़ी आयाति इबर वअहकाम बियानंजू युहज़्ज़िरुना मिनश्शर्रि वयदऊना इलल खैरि वबित्ताअति यअमुरुना वबिल-इहसान वल-बिर्रि इलल कुरआन नहतकिमु वबिल-इस्लाम नअतसिमु किताबुल्लाहि वहदना फला उर्बुन वला अजमु। इसके बाद अरबी तकरीर के लिए मोहम्मद बिन मजहरुद्दीन मनेगार को दावत देता हूँ कि वो आए और अरबी में तकरीर पेश करें। अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुह। अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन वल आक़िबतु लिल मुत्तक़ीन वस्सलातु वस्सलामु अला रसूलिहिल करीम व अला आलिहि व सहबिहि अजमईन। अम्मा बाद फ़क़द अरशद अल-बारी फ़ी महकम तंज़ीलिही व इज़ क़ुलना लिल मलाइकति इसजुदू लि आदम फसजदू इल्ला इब्लीस अबा वस्तकबर व कान मिनल काफ़िरीन। वक़ाल सल्लल्लाहु अलैहि वसल्लम ला यदख़ुलुल जन्नत मन कान फ़ी क़ल्बिही मिस्क़ाल ज़र्रतिन मिन किब्र। रवाहु मुस्लिम। अय्युहल इख़्वतुल अहिब्बा اعلموا علما يقينا أن أصل الأخلاق المذمومة كلها الكبر والاستعلاء، فبه اتصف إبليس فحسد آدم وامتنع من الانقياد لأمر ربه. قال الله تعالى وإذ قلنا للملائكة اسجدوا لآدم فسجدوا إلا إبليس أبى واستكبر وكان من الكافرين. وهو سبب للفرقة والنزاع والاختلاف والبغضاء. قال سبحانه عن بني إسرائيل فما اختلفوا إلا من بعد ما جاءهم العلم بغيا بينهم. وهو من أوصاف أهل النفاق. قال تعالى وإذا قيل لهم تعالوا يستغفر لهم رسول الله لووا رؤوسهم ورأيتهم يصدون وهم مستكبرون. وعذبت الأمم السالفة لاتصافهم به. قال تعالى عن قوم نوح وإني كلما دعوتهم لتغفر لهم جعلوا أصابعهم في آذانهم واستغشوا ثيابهم وأصروا واستكبروا استكبارا. وقال عن فرعون قومه واستكبر هو وجنوده في الأرض بغير الحق وظنوا أنهم إلينا لا يرجعون. والمتكبر متبع لهواه وهو مطبوع على قلبه لا يقبل إلا ما يهوي. كما قال تعالى كذلك يطبع الله على كل قلب متكبر جبار والله يبغضه. قال تعالى إن الله لا يحب كل مختال فخور. ومن حمل في قلبه ولو شيئا يسيرا من الكبر حرم الله عليه دخول الجنة. يقول النبي صلى الله عليه وسلم لا يدخل الجنة من كان في قلبه مثقال ذرة من كبر. رواه مسلم. والكبرياء من خصائص الربوبية لا ينازع فيه ومن اتصف به من المخلوقين عذبه الله. يقول النبي صلى الله عليه وسلم في الحديث القدسي قال الله عز وجل العز إزاري والكبرياء ردائي فمن ينازعني في واحد منهما عذبته.
فانزع عنك رداء الكبر والتعاظم فإنهما ليس لك بل هما للخالق، والبس رداء الانكسار والتواضع. وأخيرا أدعو الله تعالى أن يوفقني لما يحب ويرضى، آمين. وما علينا إلا البلاغ المبين، والسلام عليكم ورحمة الله وبركاته. इसके बाद अरबी में नज़म पेश करने के लिए एक नन्हे से तालिब इल्म हंज़ला बिन सैफुल्लाह करूरी को दावत देता हूँ कि वो आएँ और अरबी में नज़म पेश करें। वैबुल मतर उशबुल शजर अर्द मिलादी दहरुन अतिर या वतनिल मिरताद या खैर वनक़ा वजहुक वजही صوتك صوتي وقدم دمدي للأليام نحمر صوتي حق ضياء وطن الغالي شمس عطاء। अरबी तकरीर के आखिरी तालिब इल्म अहमद बिन मोहम्मद शफीक DF को दावत देता हूँ कि वो आएँ और अरबी में तकरीर पेश करें। अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुह। अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन वल आक़िबतु लिल मुत्तक़ीन वस्सलातु वस्सलामु अला नबिय्यिना मुहम्मदिन व अला आलिहि व सहबिहि अजमईन। अम्मा बअद, फ़क़द क़ाल अल्लाहु तआला फमन कान यरजू लिक़ाअ रब्बिहि फ़लयअमल अमलन सालिहन व ला युशरिक बिइबादति रब्बिहि अहदा। वक़ाल अन्नबिय्यु सल्लल्लाहु अलैहि वसल्लम इन्न अख़वफ़ मा अख़ाफ़ु अलैकुम अश्शिर्कुल असग़र। क़ालू वमा अश्शिर्कुल असग़र? क़ाल अर्रिया। أيها المستمعون الكرام، إن أخطر الداء وأعضله الذي أصيبت به الأمة الإسلامية اليوم الرياء والسمعة، فأصبح عمل الإنسان اليوم رياء أو سمعة كثيرا، وقل من يعمل عملا مما يتقرب به إلى الله وهو لا يريد بذلك مدح الناس وثناؤهم عليه، وقل من يخلص العبادة لله ويبتغي بذلك وجه الله ورضاه. أيها الإخوة، أمر الله تعالى عباده أن يعبدوه مخلصين له الدين، وأن يجتنبوا عبادة غيره من الشجر والحجر والشمس والقمر والبحر والخشب والوثن والقبر وغير ذلك، كما قال تعالى واعبدوا الله ولا تشركوا به شيئا. وقال تعالى في موضع آخر ولقد بعثنا في كل أمة رسولا أن اعبدوا الله واجتنبوا الطاغوت. أيها المستمعون الكرام، اعلم أن كل عمل أريد به وجه الله هو عمل متقبل مثاب عليه، وكل عمل أريد به غير وجه الله هو عمل باطل مردود وغير مثاب عليه، بل يأثم فاعله. فعلى الإنسان أن يبتغي وجه الله في كل عمل من الأعمال الصالحة، ولا يريد بذلك مدح الناس وثناؤهم عليه. أخي المسلم، وفقك الله، هل أنت تصلي ليقال إنك مصلي، وتصوم ليقال إنك صائم، وتتعلم العلم الشرعي وتقرأ القرآن ليقال إنك عالم وقارئ، وتعظ الناس ليقال إنك واعظ؟ فإنك إذا فعلت ذلك وأردت به الرياء والسمعة فقد أشركت في نيتك وإرادتك. وقد جاءت الأحاديث الكثيرة تذم الرياء، فعن شداد قال قال رسول الله صلى الله عليه وسلم من صلى وهو يرائي فقد أشرك، ومن صام وهو يرائي فقد أشرك، ومن تصدق وهو يرائي فقد أشرك. وعن أبي بكرة رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم من راى الله به، ومن سمع سمع الله به. وعن عمرو عن لبيد بن محمود قال سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول إن أخوف ما أخاف عليكم الشرك الأصغر. قالوا وما الشرك الأصغر؟ قال الرياء. أخي في الله، إنك إذا عملت عملا مما يتقرب به إلى الله، مثلا أخرت شوكة أو عظما أو حجرا أو غصنا مما يؤذي المارين عن الطريق، أو زرت مريضا أو اتبعت جنازة، أو أحسنت إلى الجار أو الأقارب أو اليتيم والضعيف، أو فرجت عن المكروب كربة، أو نفست عن المغموم الملهوف المصاب ألما، أو عزيت مصابا، فابتغي بذلك وجه الله ولا ترد به جزاء ولا شكورا ولا مطلبا شخصيا ولا مقصدا دنيويا ولا سياسيا ولا شيئا آخر غير وجه الله الكريم. وأسأل الله تعالى بأسماء الحسنى وصفاته العلى أن يجعلنا من الذين أخلصوا أعمالهم لله رب العالمين.
وأصلحوا نياتهم وإراداتهم وألا يجعلنا من الذين يعملون يراءون إنه تعالى ولي ذلك والقادر عليه. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين والسلام عليكم ورحمة الله وبركاته. मोहतरम सामईन व सामिआत, ये थे नॉलेज इंटरनेशनल अरबिक स्कूल के तलबा जो कि आपके सामने बेहतरीन अंदाज से अपना इल्मी मुज़ाहरा पेश कर रहे थे। अल्लाह रब्बुल इज़्ज़त से दुआ है कि अल्लाह रब्बुल आलमीन इन तमाम तलबा के इल्म में इजाफ़ा फरमाएँ। इसके बाद उर्दू तकरीर पेश करने के लिए फुज़ैल बिन सैफुल्लाह करूरी को दावत देता हूँ कि वो आए और उर्दू में तकरीर पेश करें। सिले रहमी और हुस्न सलूक की अहमियत। अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू। अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन वस्सलातु वस्सलाम अला सय्यिदिल अंबिया'i वल मुरसलीन नबिय्यिना मुहम्मदिन व अला आलिहि व सहबिहि अजमईन। अम्मा बाद, मुअज़्ज़ज़ सामईन और मेहमान ख़ुसूसी, आज जिस मौजू के तहत मुझे इस इजलास में कुछ मिनट आपके सामने लबकुशाई करने का मौका इनायत हुआ है, उसका मौजू है इस्लाम में सिला रहमी और हुस्न सलूक की अहमियत। अल्लाह सुब्हानहू व तआला ने अपने मखलूक के साथ हुस्न सलूक करने का हुक्म दिया। पहले नस्ली रिश्तेदारों के साथ हुस्न सलूक करने का हुक्म दिया, फिर मुआशरती और इंसानी रिश्तों में दर्जेवार हुस्न सलूक का हुक्म दिया। बल्कि इस्लाम ने एहसान का दायरा तौसीअ करते हुए जानवरों के साथ भी हुस्न सलूक करने का हुक्म दिया, यानी जानवरों के साथ भी हुस्न सलूक करना बाइसे अज्र और एक पसंदीदा अमल करार दिया। हुस्न सलूक वो पसंदीदा सिफत है जो इंसानी मुआशरे में मोहब्बत, भाईचारगी, ताल्लुकात और रिश्तेदारों के मर्तबे को उस्तवार करने में सबसे ज्यादा मुअस्सिर जरिया बनती है। गमगसारी, ताउन व इत्तेहाद, मोहब्बत व उल्फत के जज्बात को पलने और पुलने और इंसानी कदरों को तरक्की देने के मौके मुयस्सर आते हैं। ये इस्लाम के उन जामे तालीमात और मुसलमानों के बुलंद और आला किरदार का जीता जागता सबूत है, जिनके जरिए मुसलमानों ने गुज़िश्ता सदियों में इंसानी दुनिया के अंदर इनकलाब बर्पा किया और इंसानियत तो मोहब्बत का अमली दर्ज देकर ये साबित कर दिया कि इन सिफात के जरिए इंसान अल्लाह रब्बुल इज़्ज़त का महबूब बंदा बन जाता है। अल्लाह ताला फरमाता है व अहसिनु इन्नल्लाह युहिब्बुल मुहसिनीन, तुम एहसान करो यानी एक दूसरे के साथ हुस्न सलूक करो, बेशक अल्लाह ताला एहसान करने वालों को पसंद करता है। वालिदैन के साथ हुस्न सलूक करना। सामईन इकराम, अल्लाह तबारक व तआला ने अपनी इबादत के बाद वालिदैन के साथ हुस्न सलूक करने का हुक्म दिया, खुसूसन उस वक्त जब वो बुढ़ापे की हालत में पहुंच जाए। अल्लाह ताला फरमाता है वक़ज़ा रब्बुका